نحن معرف هذا قصلن زمعبلن لمعاتاو نطفت نمسنا دي تخايدو انتا عمام تعميمو انتا كي ترفو زبل حطو ملسين مركابينا كابس مران شينخ سمينا ومعرف 36 كيلومتر تقعيزنا دخلت توسناسن رحقتهم استحلوه تزامادي ومزونو أقرب درس ترقيا مسي زنقلنا علامة أسل الزامد نقر مقدنا على حساب العلنا المؤتريت مرعين سوري عيار مستنفاسن عامروها يقسقس لبقى تسفان بهتاني ملي الزلومي عين زخون تقعزاي زمارخ زلو وكوب أقرب درس ترقيا نزغرتهم أقارنا ملينا درتنا نفحنا نخن كيد بجهز من هاجرن زحلفو سماعتات زعلما خوينو كاب اقر منقدا كساب قلاغل عدو خوتيو عب 10 سنة نعمتي شحنج عتميتن 94 تتقيلو كون لحراب زغزل عامتات كا كان قدس قدني توسيدو أم مسمر أسمرا دكام حري أسمرا عتكرزان عدو عداد حمرتن كالئن بتمساسالي مقدي بهزبن تمهارو كرمتاو مأتوتن إنا تتقلي أبصبق درجة كبس يقبلو زلو قربن أقربن فلسفات ممتكال طرح زيكوني بحزاتن حرم حزاتنون وصيفا وفرقم زركبو قابلنت بمتكاس أو كعنا يتبحرم حزات الزكاية داقم مقرب نجزارو سبليتشان فلينتن يونن سانيتهم زنور دك أبات أقربن إسواتن داقم هيوت زريوم هيوتهم يرقاقزون أبتنت جزي أزوز التافي يحزون أرز فلطون ساعون ميتش أكابي سلازوغلو دما معباليهم أبحثر جزي جهادي نوح تاريخ زمن حبر السب إيرترا أبتحتي سهل سهارة أن تركب هاجرنا أنسأل لوزر كرمسفح أحمد ربنا لتنا مكتة ناب حملاي ملك عكبابين ملوات استفعل لي وفرتاتي ببوانو كالكايس تنحي زلو كموتيت نايتي بمتحبار حزب المنقسم بودب مقدي فلاكا نتمارو كرنفاو معطوت مع كلب مكبار نربع الزمن استقايدنا مقرابن معكاب حمدن مايل وفرتات دمالومي فريو أبز قبر كايا قعزون زباز أحقايا خبابن أبابيات تمرتي نعمنت بوتاتات حزون حرومن حزاتتات ناب كل أنفتات زوسط مقدتات زيادة قولحين زبارك زلومي إن ركوو زلنا حرم حزاتي عد ليبانكا حد صبو أبنت نايزي حق زي تباهيدو كتكاسيكا أبت سعنا 4 أكاوي نزي ودايزي مزاوتا زيا وسلستيو ولا كلن عد قبري عد حمبرتي ليبان بامبو أبنيو كمزيلكا كله حزاهم دلو بمنقصة توسينو حزب ليبان كسعرهم دا يبلون بعل وسينو حرم حزاتي لو مالتي حرم حزاته له هلا حجي تقلال لا دخون السب ولا نقص عن جيت خابو خوص سباي فقد هو مسرت كاني جنفر منستر حرشا أبزي بدومز دحلو وسبات غيرها بزعدون قربنا ناي بحق خحل الله تبعيلو كلتا سبات بغنزبو ناي زعدي كحلهم دلو غيرو سغا حج سرحالو مالتي اذا حج انت دريا كان هي تهزب دليا ابتي مقرب تقداسنت دلو طم قرب مفلاطو زرس لزغوني بمتحبار حزب المنقستني افضل درجه بصح مالتي سلازي نكابي 26 عامت وديون 27 خيطال قد حزات رح ابزي موصاي سلو عندي تهزبي بقرب سوق فلطة مالتي بقرب سوق هاكوني بخونا سواء تنقف كيبل تنقص كيبل تبهايلو السقاف حجها مصري ودلهم درجة بزيحو برسة أقربن ناي تفوترو حدد عن زقبتلو نغز دركن أب هيوت يكون كل محبراو نتفتات كورتو زقيل حاسيان مقماتو زي صقم أيضا ودسب كابتغالي فترة زفاليو كن نشقراتنا بعجلات حسرتاتنا برغباتاتنا مقيار حيلي سلزونني نتحيلي بحسابين قبر انت رأسني ودما كلنا مقبار تخولوتات يهلو سنيد حسابين قبرن كودابن تمراتن يزفتر زالاتاتن كترتاتن بمسرح زكايات مايكوعوتاتنا
ناي مفواس نطفتاتن سعرتاتن درق تريت حملة يغير ملك عكبابينا بجنة الوب ناي كرامات وحج رقيقو أبزلو يعرف رواتات بما يزغبيو صار ما يجحجحيب سراح تجباتي لو تزرعي نابرانا نوابران صغير بعبيرو ما معبال زفتر كيدي مرحو حساب حبر السب إرترقا بزي إن حدر حق النتو زرقاقس مسرح معبالي توعيزون يقعزن حلو كلتا جزي سلستا جزي خاني جريفاتن نتاو زالاتاتن تخيل ببدرجو مالتي تقربوا النيرو تقربا قليت مريت يتقبل الله قليت يتقبل الله كم زنايلو معامل تقربوا ودلو لكعهم تخيدوا النيري النعو قلنا ينا يسعر وس بهاريا وقرب بهاريا وقرب سلد سعره بتقولوا عبيت قراب براهم تنتاوي مثل دل حجي قرصن صباح نقول خوي الصبح تنتاوي بهارياوي تعدل تنايت مريت بقولي نعقاب يقن تهز بسلد عقوبة راح يكون مسيحي خاطر تقل والكسبات حالات راح دكايات انت تهون زمن حردي تقدسلو اكم بسحين خالد مالتي سلازي ازي تاشمو كم تيناي منستر الرشاء الرايا دولو بمنقص دماني زتري ولا همزي 4 شلمات مسكر ورقه توهيمو جكات نواتاو مالتي افرازا بعديلا بعمود دمس ازي كم زيلو معبالنا ايتا حزاتي مسكر كوي ركب منقص إرترا عم عقاب حمدن ماين أتوكيرو يسرح له كموتيت نايت علامات ما أبت حساسوا حزب فترة زلو وتاو صلوا بقدامنا تيتكاس كابزي التحساسوا زي بنقاس ما يوم نبرت عبد اليبان ربحنا قداسنتن نايزي حرم حزات زي ربحهم وهانو بزقباء تجنزبهم حباراو مأتوت بزقباء زكايلو من محدار نؤزوالو عن سبعان بحال سلطان أقرابن أساس قدامون نزقو دايزي بأتوبن بدك يغني كتاتلون موياو مخرن حبريتن كم زهوهم يبرهم أتوسسواي زربو مغزالكا عبزنا هي ما أتوت قدايات من حركيدنا قل حجيب استمرت زي مهلاو تنقول عتابي إذا مثل الصنع خون نعم سيدا ممر إذا حج تقريب دلو كاور حشمان تنيرو أو كل جزء ما أتوت نفس وكف مرحتي سلسلة اللو أنت بجلة بس توديهم أنت ما أتوت أنت أهلي أبو تطرني في دوفر أما أتوت أفلا لاين سبايتي بحبره من الباش ولا عدلو ولا من سي مالتي صريح تدخل كسدد خالي اب خالق مداين الحريقه يقل تبيتي في سرح بسرعه بو هاي تصريح دخل دريانا مالتي سلازي ابسراح حزبي ازي وفيو موددا بن ممرحتات مهاجن ادريا سلدغني توهب ممرحي دي تدبر حزب بن يلا حزبنا توهب ممرحي سلدتدبر إنه هلا مرأيان هاي بحصر دلس زدرينا يخلو بممرح حزبي بممرح تواهو حزبي تسرحت راح يخلو بزي مغنيات كأني أتي حزبي انت زي ردو في الحزب زل حزب ما ناس قداي زي ناس قراب زونا يمري أنا مالك أم عقاب حزبي أم عقاب قرب أو انتاوي ويكأني أو تاوي بيقولوا ويكأزي أفلوت أنت زي حلوة حزبي ناس قراب زونا مع قبل من عنقل هذا مرأيي مغلاصون دلي مثلا بعد تقرب سلك قلص الله جيم بحفش يخطر يخلق اتي من قست حجه اواج سقيتو دوص الله اواجات ناي مقراب قرب ويكاني محلاو زبر سد اقراب زبل نحنا معلتاوي ارغا سن من الباش بمغنيات كورونا واخيباتات ايحلو مبر نفس توقف جنفر مراحت جلتكم ولا خالق كم درجه حيل عمام غيرنا حيزني على نابزي حزب خاني نقرب طقما سلا تفلت بزح انتي حجه هو غزغاز دبيلك تحسب له قداي سلازي يله بتعمي اب صبوك كنتات الله هاتلنا افلطو ማለት بس قلي كابتم ابسرح زرخبنا يوم تولتي ناي تعدي ابز زررنا لغا انت عد تقربك عد سي زناباب الله شيشايب الله صقرو الله تي بعابي يعني مريت حدر مخاله يعني تي حدر سماعاتنا امنتا كانوا تغبر لهم مخاله بمقرابني بملمع عدن يعني نقربن وي ناتهم سامان وي ناتهم بهجن كان اسمي تخويناسي كنقرب لنا مع عامه قصالينا نخصوصا نتخلل بولانتا وهاي المفروض عدي جوبكم مريض مقاني تسلي ما بقربسي ساعة ملكع مدرودا نحرفينا جن مدرودا بجكات حيني كمرت
ኣይመፃኒ እንስሳ ዘቤት እንስሳ ዘገዳም ኣይመፃኒ ዝዕቀብ በግራብ ድማ ምስለም ንኽትነብሮ ምቹእ ካብ ምዃን ሓሊፉ መዕቆቢ ስነ ህይወታዊ ብዙሕነት ይኸውን ካብ ሰፈር ጨራሩ ዝወፅእ ጥዑም ድምፅታት ኣእምሮኻ የባራትዕ መንፈስካ የሕድስ ጸቕጥን ጽዕነትን ድማ ይቕንጥጥ እዚ ወሳኽ ዕድሜ ባህርያዊ መድሃኒት ተባሂሉ ዘመነሉ ምቹእ ኣከባቢ በናቤቱን ክንክንን ይምዕብል ናቤቱን ክንክንን እንተሲኢኑ ግን ውቃቤ ዘይብሉ ደረቕ ትርኢት ጮጮታ ናይ ኣዕዋፍ ዘይስምዖ ወጋሕታ እንስሳ ዘገዳም ዘይብሉ ባዶ በረኻ ይኸውን እዚ ሕጂ ድጎይዎ ዘሎ እንስሳ ስለዝኾነ ዝኢ ካብ ኣብ ሰፈሩ ስለዝመፀናዮ ግድነት ይኽናዓነቕ ስለተናዓነቐ ከዓ ክንፈርሕ ንኽእል ኢና ንሕና ብድኡ ንኽብል ንኽእል ተሓለዋይ ሓለዋይ እዩ ሕጂ ዝፅውዕ ዘሎ ስለምንታይ ደኣ እሞ ጎይዎ ዋ ከምኡ ክንርኢ ስለንደሊ ዝያዳ እምበር ሰፈሩ መፂናዮ ዕቀብ ኣብታ ሰፈሩ ወፂኡ ኣብታ ሓንቲ ሰፈር ክግዕዝ ከሎ ግድነት ሰብ እንዲና ሰብ እንዲና ንድህልኒ ንእንስሳ ንሕና ሰብ ንድህሎ ንዓና ከዓ ድህለና እቲ እንስሳ ዘገዳም ከዓ ድህለና ንግዚኡ ሕጂ ኣብዚ እንታይ ዓይነት እንስሳ ዘገዳም እዩ ኣብዚ ዝብኢ መብዛሕትኦም ኣዛቢ እዮም ዘሎ ካልኣ ዝነብሪ ኣሎ ካብ ኣቋሕ ባግራ ኣሎ ኣነ ሕጂ ክብል ዘሊ እዚ ቦታ ከም ዝትሪእዎ ዘለኹም ኣዝዩ ገነት ቦታ እዩ ብጣዕሚ ገነት ይኾን ዘሎ ገነት ካብ ድኸውን ካብ ንጅምሮ ጀሚርና ኸ 28 ዓመት ኣቑፂሩ ኣሎ ናፅነት እቱ ምስ በለይና ጀሚር ቀደም ደርጊ ነይርዎ ደርጊ ሰራዊት እዮም ነይሮሞ ቆጥቂጦም ኣጥፊኦሞ ፈፂሙ ኣይ ከውሑ ወፂኡ ዋላ ሓንቲ ይነበሮ ድሕሪ ናፅነት ግን ተጀሚሩ ኣብዚ ጉዳይ ዝበፅ ኣነ ብሓቂ እዚ ገነት ዝኾነ ቦታ ካላ ደቂ ዓድን ተሓባቢሮም መንግስትን ተሓባቢሮም ከምዚ ገይሮምሞ ዘለዉ ኣብዚ ቦታ እዚ ዝተፈላለየ ገረብ እዩ ዘሎ ልዕሊ 52 ገረብ ኣሎ ናይ ቆላን ናይ ደጋን ናይ ሓውሲ ደጋን ሓውሲ ቆላን ገረብ ተፈላለየ ገረብ እዩ ዘለዎ ደቂ ዓዲ ከዓ ገና ብሞራልን ብፅንዓትን ክንዕቁቦን ክንሕልዎን ክንውስኸሉን እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ክንዕቁበይና ክንውስኸሉ ኢና ክንግርበይና መንግስትና ሒዝና እዚ ከዓ ካብዚ ዝለዓል ገነት ከዓ የለን ስለዚ ኣዝየ ሓጎሰይ ወሰን የብሉን መዓዝ ኢኹም ተወፍሩ እንታይ ኢኹም ትሰርሑ ከመይ እዩ እዚ ሎማ ሓንቲ ተኳዕተ ድዩ ዝትከል ብርሃና ሙሉእ ክረምቲ ኸዲምና ኢና ሙሉእ ክረምቲ እንዳጎስጎስና ሰብ እንዳፈርና መንእሰያት እንዳኣምፃና ክሪምና ኢና ኣብዛ ኣምክዳ እሱ ጥራይ ዘይኮነ ክሪምና ጥራይ ዘይኮነ ዓመት ብዙሕ ዓመት ኢና ቀፂልናሉ ብዙሕ ዓመት ኢና ቀፂልናሉ ሓንቲ ዕንጨይቲ ካብዚ ኣይትስበርና ሓንቲ ዕንጨይቲ ክትስበር ኣይንደልን ኢና ሓለውትና ህዝብና ተሓባቢርና ነዚ ኸነልምዕ ክኢልና ኢና ስለዚ ኣነ ብወገነይ ኣዝየ ሕጉስ እየ እዛ ካሜራና ኣለቶ እምበር ኣዛበይ በዚ ሓሊፎም ፅኒሖ ዘጋሩ ኣሎ ኣብዛ ጎቦ ነብሪ ኣሎ ዝተሳሓ ኣለዋ እሰን ከማና ህይወት እዩ ንባሉ ቅድም ገረብ ማለት ሰብ እዩ ገረብሲ ትንፋስ ገረብ ዘይ ትበቑላ ሰብ ከበቑላ ክእል ዶ ውለደላ ዶ ትንፋስ ተንፍስ ዶ ትንፋስ እንዲ ህይወት እኳ ገረብ ባዕሉ ገረብ ዝበቕሎ እንስሳ በቕሎ እንስሳ ውለዶ ሰብ ነቲ ገረብ ኣተንፊሱ እዩ ዝነብር ትንፋስ እዩ ገረብ ካልኣይ እዚ ከባቢና ዝናብ ብዙሕ እዩ ዝዘንቦ እዚ ገረብ ስለ ዝረአየ እዩ ዝዘንቦ ዘሎ እቲ ዝናብ እኳ ባዕሉ ሰማይ ምስ ዓረገ ናብቲ ገረብ ዘለዎ እዩ ዝወድቕ እዚ ከባቢና ኣብ ከባቢ ዘለዎ ግራት ጠፊ ይጠፍእ እዩ ስለዚ ንባዕሉ ህይወት እንዲ እታ ምድረ ገነት ትበሃል ገረብ ዘለዋ ዘይኮነ ስለዚ ምድረ ገነት እንዲያ ስለዚ ገረብ ከይሓዝናሲ ትንፋስ ሰብ ክንሕዝ ንኽእል ኢና ስለዚ ብኸምኡ እያ ኣነ ዝገልፆ ሕሩም ሕዛእቲ እዚቲ ዝዓበየ ዳርጋ 27 ዓመት ዝገበረ ሕዛእቲ እዚ ሕሩም ሕዛእቲ ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ዓባት ኣግራብ ኣለዎ ዓበይቲ ግራብ ኣውሊዕ ሕጂ እንዳፀነተ እዩ ዝኸይድ ዘሎ ኣብዚ ቦታ ከም ትሪእዎ ዘለኹም ግን ሰራው ኣሎ ኣውሊዕ ኣሎ ታሶስ ኣሎ ኪልዓው ኣሎ ኣርጉድ ኣሎ ኣግራብ እዮም እዚኦም እዞም ኣግራብ እዚኦም ዋላት ቆልቋል ኣሎ በለስ ኣሎ ኩሉ ኣለዎ እዞም ኣግራብ እዚኣቶም ዓቂቦሞ ዘሎ እንስሳ ዘገዳም ከ ኣሎ ዝብኢ ኣሎ ነብሪ ኣሎ ዛግራ ኣላ ቆቋሕ ኣላ ዕንሹ ዝበሃል ኣለዋ እዘን ደቀቕቲ ውን ኣለዋ በዓል ብርሊጎ ዝበሃል ኣለዋ ብዙሓት ዓይነት እንስሳ ኣለዉ እዚኦም ዘይብሉ የለን እዚ ሕዛእቲ እዚ ግን ከም ፍሉይ ዝገብሮ እንታይ እዩ ን27 ዓመት ሕዛእቲ ቀሊል ኣይኮነን እዚ ጥራይ ዘይኮነ ውን ኣብ በዓል ፅላል እውን ኣለና ኣብኡ ከ ኣሎ ኣይቁርፅን እዩ ብሓልዋ እዩ ዝኸይድ
بحق تقوم كاراتلو بفول يا لبنان كزارب اللي حكوا ينجن كان بهلي دورسو أبليبان أتحسن أجراب فولي زلفة إذا كاوت أدفات أبراس أجراب كبر سخلا فحمدي بقول تنشيتي ولا وحس طول القريص أن زند نفحم زفحم ختمات شيء كبر خلا أبليبان جنكم زبالين تصدقنا لبنان زيادة هجيب زحلفة وكل لها تغيروا سابق سمينارات للعلوت حلفتي تغيير نرزع أجراب أجراب نزع عدق فولي ስለዚህ ሕጂውን እንታይ ዝብል ዝግራዚ በዚህ ጥራሕ ከተሓፀርና ኣካል እውን ከነተኣሳትዎ ከም መደብ ዘለና እዩ ቀዳማይ ኣብ መሬት ዝፀንሐ ኣባት ኣውሊዕ ድሕሪ ውሊዕ መፅኡ ዘሎ በዓል ስራው በዓል ኣርጉዲ ከምዚ በዓል መጠረታት መጠረት ይበሃል ኣሎ ተሃሰስ በብዓይነት እዚ ሓድሽ ሕጂ ዝወፀይ ዓጋም ዓንኬል ሓምዚ ዓጋም ዓንኬል እዚ ኣርጉዲ እዚ ኣርጉዲ እዚ ቀላምጠስ ይድዓን እዚ ተሃሰስ ኩሉ ዝመረት ተሃሰስን ከምዚ ዓይነት ገረም ይበቕልዎ ምስተሓዘ ኸ እዚ ጥቕሚ እዚ ንሕና ከይሓልፈና ጥቕምና ስለ ድርኤና ኸይና ተገዲሽና ሒዝና ስጋብ ሕጂ ንሕልዎ ዘለና ስጋ ሕጂ ኸ ብዝያዳ ንሕና ሊባን በዚ ሕዛዝ ተጠቀምቲ ኢና ጥቕምና እንታይ እዩ እዚ ሕዛዝ ምስተሓዘ ሳዕሪ እብኩል ካብ መጠን ላዕሊ ብኩል ኣብቲ እዋን ፀገም ዓጢድና ንጥቀመሉ ኣብቲ ዝኾነ እዋን ዓጢድና እንዳተጠቐምና ኩሉ ህዝቢ በዚ ሕዛዝ እዚ ዘይተጠቕመ ሰብ የለን ኣዝና ርብሓት ኢና ዘለና በዚ ሕዛዝ እዚ ገረብና ሓመድና ተዓቂቡ ገረብና ተጠርዩ በቂሉ ዘይነበረ ገረብ በቂሉ ኣብ ለምለም ተቐይሩ ሕጂ ኸ ንሕና ብዛዕባ እዚ ሕዛዝ እዚ በዚ መንግስቲ ኣቐልቦ ገይሩሉ ዘሎ ሕጉሳት ኢና ሽመይ ዓግሽ ተወልደ ይበሃል ቀደም ከምዚ ትሪኦ ዘለኹም ኣግራብ ኣይነበረን ምክንያቱ ኣይልማዕን እዩ ነይሩ ሃገርና ስለ ዝመፀቱ ንኩሉ ሰብ ከም ዝርድኦ ኣብ ምልማዕን ምግራብን ዘይኮንና ነርናስ ከምቲ ኩሉ ሰብ ዝፈልጦ ማለት እዩ ኣብ ቃልስን ኣብ ሃገርና ንምርካብ ኢና ነርና ሕጂ ግን ሃገርና ተረኪብናስ ቶም ዘለና ተምሃሮ ሃገርና ልሚዕና ሓምላይ ቀይርና ማይን ሓመድን ዓቂብና ለምለምና ምቕያር ንፅዕር ኣለና ማለት እዩ ቀንዲ ናይዚ ንሰርሖ ዘለና ዓላማ እንታይ እዩ ተዳኢልና ንሕና ነዚ ቀዳማይ ዓላማ ንሕና ማይን ሓመድን ንምዕቃብ ማለት እዩ ካልኣይ ሕድሕዳዊ ምትሕግጋዝ ከትርታት ምትካል ማለት እዩ ነዚ ተስፋ ንገብር ከትርታት ኣቢልና ነዚ ንሰርሖ ዘለና ስራሓት እዚ ኣብ ከትርታት ሰሪሕና ፅቡቕ ናይ መሬትና ንምልማዕን ሓመድና ንምዕቃብን ማለት እዩ ስመይ ሄርሜላ ተስፎም በሃል ኣብዚ ከባቢ ብዙሕ ናይ ልምዓት ቦታ ኣሎ ስለዚ ንሕና ከዓ ነዚ ኣብ ዝቐረበ እዋን ዝተተኸለ ናይ ቀላሚጦስ ተኽሊ ንምኹስኳስ ኢና ኣብዚ ማእቶ ተዋሒድና ማለት እዩ ቅድሚ ሕጂ ኣብዚ ብዙሕ ማእቶ ተኻይዱ ነይሩ ብዙሕ ቀላሚጦሳት መፅኡ ኣብዚ ተኻይዱ ነይሩ ማለት እዩ ስለዚ ንዑ ንምስሊ ሳልካ ሎማዓንቲ ክንኩስኩሶ ኣርፊድና ማለት እዚ ቦታ እዚ ናይ ሕርሻ ቦታ እዩ ናይ ልምዓት ቦታ እዩ ብጣዕሚ ልሞ ናይ ቅድሚ ሕጂ ዝነበሮ ማለት እዩ ኣብ ርእሲ እቲ ዘለዎ ከዓ ቆልቦ ወሲኽና ካብ ዘለዎ ንላዕሊ ንልሙዕ ኢና ተበጊስና ማለት እዩ ከም ውፅኢቱ ድማ ፅቡቕ ናይ ልምዓት ኩነታት ይካየድ ኣሎ ማለት እዩ ናይ ቤት ትምህርቲ ዝነበረ ልምዓት ክሳብ ሕጂ እውን ቀጻልነት ኣለዎ ማለት እዩ እዚ ቤት ናይ ቅድም ኣሕዋትና ዝነበረ ልምዓት ለሚዑ ክካየድ ነይሩ ሕጂ እውን ሓደሽቲ ተኽልታት ተተኺሉሎ መስለኒ ኣብዚ ሕጂ እዋን እውን ባዕልና እቶም ተምሃሮኡ ዘለና ማለት እዩ ማይ ባዕልና እንዳኸስኮስና ማይ እንዳወሰድና ኣብዚ ሰሙን ማለት እዩ ናይ ሓደ ተምሃራይ ገለ ብዝብል ተኸፋፊሉ ኣብ ሰሙን ቀጻልነት ማይና ነስትዮ ዘለና ማለት እዩ ምዝብ ዘሎ ተኣሳሲሩ ድማ ንድሕር ከም ዝቐፅልስ ብጣዕሚ ሓንቲ ምዕብልቲ ወይ ከዓ ሓንቲ ናይ ልምዓት ሃገር ከም ነፍሪ ዝገልጽ ማለት እዩ ኣብዚ ርሑቕ ገጠራት ምባል ዘብቅዓሉ ዘሎ መድረክ ክስመይ ዝከኣለሉ ዘሎ እዋን ሓያሎ ዓድታት ዝስሩበተኻዊ ለውጥታትን ምዕባለታትን ኣብ ምምዝጋብ ይርከባ እዛ ኣብ ዞባ ጋሽ ባርካን ዞባ ሎጓዕን ሰባ እትርከብ ዓዲ ሊባን እውን ቀረባያ ብኩሉ ነገራ ልዕሊ ኩሉ ድማ ማሕበራዊ ኣገልግሎታ ኣብዚ ዓዲ ምናልባሽ ከም ዝንሪኦ ዘለና ኤሌክትሪክ ኣቐድም ኢሉ ኣትዩ ወይ ብመሰረት ከኣኒ ኣብዚ ዓዲ ዘለዋ ሓንቲ ብኡ ገይረን ብገሳ ብኡ ገይረን ሰርሓ ኣለዋ ከምኡውን ትምህርቲ ክሳብ 11 ክፍሊ ኣሎ ሕክምና ትሪኦ ዘለኹም ዝገበር ጥዕና ኣሎ መዋእለ ህፃናት ኣሎ ማይ እውን ከምዚ ሕጂ ዝትሪእዎ ዘለኹም መሰረት ዕድመ መንግስቲ ኤርትራ ዓሚይ ማይ ቡንባ ካብ ማይ ነፍሒ ከም ዝኣቱ ተገይሩ እቲ ህዝቢ ከዓ ንሃሎ መሰረት ረኺቡ ሕራይ ኩሉ ሰጊም እንታይ ከተረፍ ሕጂ ንሕና ተሪፍና ዘሎ እዚ ዓዲ ብጠቕላላ ከባቢ 6,000 ትንፋስ እዩ ዝነብረሉ እዛ ማይ ናይ ማይ ነፍሒ ምስ መፀት መሰረት ረኺቡ እምበር ብማይ ፅቡን ቁፅዩ ስለዚ እዚ ደኣ ክንዲ ጋ ደይብሉ ደኣ ከመይ ኢሉ ክበሃል ከኣል እዩ
حقيقة نهانا أقام تأمريتنا كل قوتها سلد خانه إذا قول زي المعخانة تبلع تهزبي عبت تسبيت جيرلو النبرد سلد بخانه نحنا من قستنا عادي قول حتى جيرو ريو فتينو آخر بللنا وي كالو بوتا فتشي محنو قطار دولو بوتا ترينا ضماني مفقد لنا ترينا نحتك كالو زيناي شنتبيت شتالو شنتبيت مالت شاء مالتي شاء كاني أمزام قدم حجي عادي مري قلو نيرندي زغانا قل دقس تدقش نيرو حج خاني ما عادش بنقولوا زيادة راح يكونت كل اللي بقى سرح الحمد لله مسكف سنت أمة قالوا سرح الحمد لله إذا استمع حلالفه قالوا إنها درجة مززام بس يحلم مالتي سرقاون كمز ناي استراتيجي كاو دخانة بوتا خابزي لباركة دورد عم سرقا من قصة تزالي أما سرح ذركب ذلو نحنا أما زازمي هنري خاصة بتصفينا مالتي ما قوقد حانت وين ما قوقد حانت أقدي مع أتيا تزوج قبو تكمل له بو مسرت كاني ما قوقد حانت كمز مسؤولت قال إلكتريك ناي بإلكتريك سرح ما قوقو الله سون الله بزعد قال سبات الله كل قوانت دي قبرس سرح له بو من قدي بحجة سرح له ندول يوم كمز حجة ناي مقراب ناي اعتراغاز قال بحال صالحنا اعتراغاز سي تدا أبزعد حجي أكافة الاعتراغاز يلا تهزبي نبرسات قرب كتردو خلاها خاني إذا أطولنا الله ودول طرعنات سلده من صد طرعناتون بو من قدنا من قصون حليف الله ኣጋጣሚ ኣመሓዳርን ዝዘባሉ ጓሓሰባ ኣቶ ኣብርሃም ሓጎስ ንኩነታት ናይ ትሕዛእቲ በቕረባ ክዕዘብን ንሶም ነበርቲ ብዛዕባ ትሕዛእትን ካልእን ይህን ክበሃልን ጎፍ ኢልና ነይሩ ኣቀማምጣ ናይ ዞባ ተዛሪኻዮ ጎቦታት ስንጭሮታት ጎልጎል ናይ ሓረሻ ጎልጎል ዝበሃል ነገር የብሉን ስትራቴጂካዊ ኣቀማምጣ እሱ ሕጂ ዝንኡ ዞባ እዚ ግን እንታይ እቲ ናይ ሓረሻ መሬትና ብኣጠቓላሊ ክትሪኦ ከለካ ካብ 5,000 هكتار زي حلفي تزرع مالتي حجي بمتن نايت حزبن تي ناي حرشا بايتا خطري او الناس اصرو كلها زما عراري يكون ازي 5,000 قلملن ولو زلنا ناي مريت حرشاون تي 2,000 قلمن ولو زلنا تي ሙቹ አዝባላ ጎላጎልን ቦታታት እንተለዎ እቲ ናይ ሸሕን ገለን ግን ሰብዓሉ ዝፈጠሮ ግራውት እዚ ድማ ካብ ቀደም ቦታቶም ዝሓዝዎ ስራሕ ብኸምኡ ገይሩ ክነብር ከም ዝኽእል እቲ ህዝቢ ከም ልምድን ባህልን ወሲዱ ዝሰርሓሉ ዘሎ ሕጂ ናብ ከምዚ ዓይነት ናይ ኣብ ክረምቲ ዝዝራእ ሕርሻታት ዘይኮነ ኣብ ጀራዲኑ እንከማ ዓይነት ምዕባለታት መጪው ጀራዲናቱን ብኸምኡ ማለያ ዘይብሎም ጀራዲናት ኣራንሺ ፓፓዮ ዘይትውን ካልኦ ዝኣመሰሉን ከምዚ እንዳተተባብዐ ኸይድ ኣሎ ሕጂ ዝተኣታቶ ዘሎ ድማ እቲ ከምዚ ዓይነት ዛላታት ክትርታት ኣብ ዋሓይ እንዳዓገትካ እንዳደልደልካ ማይ ክዕቀብን ማይ ናይ ብሓቂ ከምዚ ዓይነት ኩሉ ከም ዘለዎ እውን ኣስተቢሉ ሕጂ ኣብ ቸክዳማት ኣብ ዲጋ ውልቀ ምስራሕ بعد درجة وديقات هجير كارواتات جنزب كاواتشيخا راح مغنياتو زي بوتازي انت دا بتشيك دام غير كعاتشيخا يصبح نقو تقوز بهال نقر اب قرات يركاون اب كمزن اي لمعات بايتاتات من المسرح درو كمز عينت متقطعات ني 4 ني 5 كمز عينت ناي جقدامات ناي ديقا مسرح زي نقفشو ريحاتات مسرح درو كمز عينت تعطعت يلا مالتي ኣብዚ ሕጂ ጫካ ንሪኦ ዘለና ናይ ሊባን እቲ ህዝቢ ሲ ከም እምነት ገይሩ ዝወሰዶ ንሕና ድማ እቲ ዘድልየና ዘሎ እንታይ ሓደ ነገር ህዝቢ ዝኣምነሉ ብእምነት ደረጃ ገይሩ ዝሕዞ ነገር ዝኣምነሉ ነገር እንተደኣ ኣብ ውሽጡ ኣትዩ ናተይ ኢሉ ነዚ ክንዕቅብ ኣለና ከም ባህሊ ዝተወራረሰ ነገር እንተደኣ መሰጋገር ኮይኑ እቲ እንደልዮ ሕጂ ናይ ዝሓለፈ ክራማት ልዕሊ 20,000 ሓብዚ ተኺልና ኣለና ማለት እዚ ሕጂ ተወሳኺ ነቲ ዝፀንሐ መደርዒ እቲ ህዝቡን ከምዚ ኢሉ ክወፍር ከሎ ዝተኸፍሎ ነገር የለን ካልእ የለን መፂኡ ነዚአን ክንድርበለን ኣለና ኢሉ እዚ ተደራቢ ከምዚ ዓይነት ምግባሩን እዚ ንሕና ክንጫውጠሉ ዘለና እዚ ባህሊ እዚ ድማ ኣብ ኩሉ ተሰጋጊሩ ኩሉ ምምሕዳራት ዓድታት ከምዚ ሕልናዊ ናይ ውሽጢ ነናቱ ከምዚ እንተደኣገይሩስ ብመጠኑ ኩሉ ተደሚሩ ስለዚ ሃገር እዚ ቀሊል ኣስተዋፅኦ ይኮነ ሃገራዊ መደቡን ስለዝኾነ